ਜਾਗਦੇ ਬੈਠੀ ਹੋ ਸਈਆਂ ਬਣੀਆਂ ਨਸੀਬਾਂ ਵਾਲੀਆਂ ਬਾਤ ਭਾਈ ਇਹਨਾ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਪੜ ਰਹੇ ਮਲੰਗ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਏ ਮਲੰਗ ਨੇ ਡਿੱਠਾ ਏ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਨਾਲ ਪੜ ਰਹੇ ਮਲੰਗ ਨੇ ਮਤੈ ਮਸਜਿਦ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਰੱਖੀਏ ਅੰਦਰ ਕੀ ਆਏ ਮੌਲਵੀ ਨੂੰ ਆਖੇ ਮੌਲਵੀ ਸ਼੍ਰੀ ਨਹੀਂ ਜਨਾਬ ਨੂੰ ਡਰੈਕਟ ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਜਨਾਬ ਨੂੰ ਆਪਣੇ ਦਾਦਾ ਉਸਤਾਦ ਮਰਹੂਮ ਆਸ਼ਿਕ ਹੁਸੈਨ ਬੀ ਸਾਹਿਬ ਚਸ਼ਮੇ ਤਗਾਫਲ ਮੇ ਰੋਸ਼ਨੀ ਆਤੀ ਕਹਾਂ ਸੇ ਚਸ਼ਮੇ ਤਗਾਫਲ ਮੇ ਰੋਸ਼ਨੀ ਆਂਖੋਂ ਪੇ ਇਖਤਲਾਫ ਕੇ ਤਾਲੇ ਪੜੇ ਰਹੇ ਦਰਵਾਜ਼ਾ ਸ਼ਹਿਰ ਇਲਮ ਕਾ ਖੁਲਤਾ ਰਹਾ ਮਗਰ ਕੁਛ ਲੋਕ ਜਾਣ ਬੂਝ ਕਰ ਬਾਹਰ ਖੜੇ ਰਹੇ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਖਲੋਤੇ ਹੋ ਆਜੋ
ذات کے اندر کی خامی بھول جاتا ہے۔ علی تو رزق دنیا میں برابر میں کون دیتا ہے، حلالی یاد رکھتا ہے، حرامی بھول جاتا ہے۔ کیا بات ہے بھائی، ماں حسین نرالی ہوئے، کوئی تولی نہیں، کوئی تشریح نہیں، جناب نو ڈرک شیر سناوا۔ میرے مولا کو جڑ مسئلے نکل جا کے میں جناب ایک اور سرکار امیر علیہ السلام دی شان دا سنا لگا۔ اس تو پہلے 417 ایک اور جناب نے اپنے دادا استاد مرحوم عاشق حسین بیر صاحب دی، وہ فرمانے قران مجسم شاہ لولاک کی ہے ذات، قران مجسم شاہ لولاک کی ہے ذات، اور آیات کوئی قران کی ادھوری نہیں ملتی، وہ واسطے پیغمبر اسلام ہو کیسے شلوار ابھی تک جنہیں پوری نہیں ملتی۔ پیر گائے میرے پیر گائے معصوم ازل تو معصوم ہوندا ہے، او علی دے دشمن نسنگ نہیں ہوندے، او عادت
حالتاں تو معلوم ہوندا ہے کیا بات ہے بھائی کوئی تولی نہیں کوئی تشریح نہیں جناب نو درخش سناوا میں مرضی سونا ہاں پر تک نہ کوئی نہیں سواب ہاں اسے واسطے پیدا مہار لوٹو تو برکاتے علی و بطول کو قیدی بنا کے لے چلو والے رسول کو آؤ آؤ چند منٹ رل کے اس کو رو لیے جڑی ہر موڑ کیا دے رہی ہے مسلمانوں میں باغی دی نہیں نمازی دی بھائی اچھا میرا تھوڑے تک سوال ہے سوال میں کوئی تھوڑی آزمائش واسطے نہیں کرنے لگا سوال میں تھوڑی عبادت واسطے کرنے لگا میں تھوڈے تے سوال کرنا تھوڈی عبادت ہو جاؤں گی نکے وڈے بزرگ مینو دسو انہوں محمد دی پاک ما پہرا دتا ہے اٹھارہ دھراواں دی بھائی پہرا دتا ہے قبلہ جی ویلے علی دیا پترا پہرا دتا ہے اون ویلے علی دیا دھیاں نہ ستیاں جی ویلے علی دیا دھیاں پہرا دتا ہے اون ویلے علی دے سارے پتر دریا دی مات ستے رہے بھائی میرا دا بڑا نازک رشتہ ہے مربیاں دی مالک ہوے قطار نوکرا دی ہوے ڈھیر سارا بینک بیلنس ہوے غریب ہوے جے نہ بھرا کوئی نہیں جے انج گل بہن ہوے بھرا نال ناراض تے ماں پتراں نوں آدی جدوں تہاڈا ماں میں ایتھوں لنگے نا تے مینوں دسیا جے ضرور جدوں ماں پتراں نوں آدی ماں او ساڈا ماما پہ جاندے بھرا دی کنڈ ویکھ کے آدی بول نہ بول مان تا میرا قبلہ ٹرنے بھرا دی کنڈ ویکھ کے بہن ویلے دی خیر منگدی دنیا تے انج دا ویر کوئی نہیں دنیا تے انج دی بہن کوئی نہیں ایک واری اپنا ذہن کربلا لے چل این بہن نال نہیں ہوئی جیویں ہو گئی ہے این ویر نال نہیں ہوئی جیویں ہو گئی ہے اسا جنہاں کول دھی نہیں میں دعا چاہاں تا اللہ اس مجلس حضرت کا انہاں نوں ایک دھی ضرور دے کنے ناگا نال بندے دھیاں نوں پال دے نے قبلہ پتلا سوال کرانا جی تے بندے آئی گئی کر چھڈ دے جس ویلے دھی سوال کرے نا تے بندہ کوشش کردا ہے کہ ان دے منہ چوں نکلی ہر گل نہ پوری کرے ایک گل میں ہور کرا جنہاں لوگاں نے دھیاں دے فرض ادا کیتے نے یا کرنے نے قبلہ میں انہاں اکھیاں نال ویکھے بابا جی بندے ڈھیر سارا بینک قرضہ چا لے نے دھیاں نوں جہیز دین واسطے تاکہ جتھے میری دھی لگے اوتھے ان کی نظراں نیویاں نہ ہون تاکہ میری دھی میرے حق چ دعا کرے یار تیرے میرے دل چ حسرت تے حسین دے دل وچ کوئی حسرت نہیں اس علاقے والا اتنا حسین نے دھی واسطے جہیز اکٹھا کیتا ہے کہ 9,35,000 گھنٹے لٹدا رہیا ہے لٹن تو بعد زخمی سر تے ہاتھ رکھ کے بھرا سجاد نو ادی سر چا اکبر دا قاتل میرا داج بھی لٹ دے ٹوٹی ہوئی تلوار یا سڑی ہوئی ٹھوک ویر دیا مانتا گلشن شبیر دیا زخمی کلیاں دے بہا کے بی بی دے سترے چکر تے ایک پتھرا تے تیراں دے ڈھیر تلے نگاہ پئی شامے غریبہ ہائیں برقع ہا کوئی نہیں سڑے ہوئے خیمے دا پردہ بنا کے تے بی بی ویر نال گل کیتی میں جناب نو سناون لگا بی بی آ دیے ویر میں وے میں گل سن کے بھرا دی لاش کمبی ہے کٹیاں رگا چویں آیا
او میری موسنا بھائے ساڈی جت تیری مشکورے پیو نال کدا اچا نے بولی باہر دیندی پئی اکبر دا بابا گل پوچھ دے پوچھے ویر بی بی آدی پتھرا دے تیرا دے ڈھیر تلے کیویں نتھی پئیو اندر آواز آئیے اللہ دے نام تے ڈس تیری ضرورت تو بعد کیویں نتھی رہیو بی بی آکھیا ویر تینوں کیڑا کیڑا ڈگ دسا اے سارے تیرے پتی مہندی بیبی بابے دی لاش دے کول آ کے گل کیتی میں جناب نوں سناو لگا بیبی آدی باب لوے میں مہندی والے ہاتھاں تے کڑیاں بی بی رو رو پیا دی وہ تر گئی لاشے سے یہ کہہ کر ہٹ گئی دشت میں بچوں کے لاشے سے یہ کہہ کر ہٹ گئی مامتا ٹکرا نہ جائے مقصد شبیر کون زینب اکیلہ بنی ہاشم حسین کی زندگی کی زامن حسین کے مقصد کی وارث علی کی بولتی ہوئی نہج البلاغہ خ
خاندان عصمت و طہارت پہ با آواز بلند صلوات. مومنین تشریف رکھیں. اب آپ کے سامنے ذکر محمد و اہل بیت محمد کے لیے منبر کی زینت بن رہے ہیں جناب ذاکر اہل بیت ذاکر زین ساجد رکن صاحب, جو ذاکر ساجد حسین کے فرزند ارجمند ہیں, اور ان کے بعد چلو فیصلہ ہو جائے گا بعد وچ. اب ذاکر اہل بیت جناب ذاکر زین ساجد رکن صاحب آپ کے سامنے ذکر محمد و اہل بیت محمد بیان فرمائیں گے. ان کی آمد سے پہلے مل کے با آواز بلند صلوات. Thank you.